ما تو چند دفعه گفتم زیاد اعصابم خراب نکو. هر روز که مثلا سن طرف بیرون رفتم از پشتم صدا نکو. نان مخری در پیش خود بخور دیگه. ما خو تور چند دفعه گفتم که زندگی رقم نمیشه. تو چرا مترامونی قنجی از ما؟ زندگی نمیشه، بالچ برو خانه تیخ برو. خو تو چرا مادی گرفتی مارا؟ شوی نمی‌کردی؟ ای خدا، ای علی مار شله که ما ترم بروم خانه آته تو. نالا آبروی فامیل من مره، از خود من مره. ای ما تازه زندگی شروع کده، ای قنجگی از ما 2 روز نشته که زندگی کده، ای رقم مونه. کلاه خو بدل کده، بالچ بری دیگه. حالا. علی، زندگی رقم نمیشه. ماست 2 روز شده که ازدواج کده، تو حالی ده یک دو روز میگه که ما ترم بروم خانه آته تو. زندگی رقم نمیشه. تو زندگی رو چیز منی، میگیم بالچ بری تو ده خانه آتیت برسونم. ما چیز کار کدم حالی؟ خود تو بگی، ما تازه زندگی رو شروع کده، باز تو مه مار میگه که ما ترم بروم خانه آته تو. امی رقم میشه؟ گفتم تو را که چند دفعه دلیل نگی بلد از ما. بالچو کالای خو پوشیده، بالچ بیا بر خانه آتیت برسونم تو را. چرا مخص در دلیل تو ما کمی؟ تو هر رقم میگی ما امو رقم زندگی منم. هر سیستم را که خود تو میگی ما امو رقم قنجگی تو زندگی منم. مقصد ای کار نکن از ما. تو هر رقم که تو بخوای ما زندگی نو. ما تو را ده کار منی، بالچ بیا بر خانه خو. بلد از ما قدر دلیل نگی. چند دفعه تو گفتم. تو اگر بگی تلفن استفاده نکن، ما هم امور استفاده ننم. اگر بگی بیرون نرو، ما هم نمورم. مقصد هر رقم که تو بگی ما قبول درم، ولی ای کار نکن برای از ما. هر رقم که تو بگی ما انجام میدیم. بچم به خدا قدرزی رقم خاطر کار کن آدم. اگر ببری خانه آتیش برسنی یا غم، اگر نبری دیل دوید نیه. ولک بفهم بیخی سختی من سر من. خدایا دی. الو، سلام رفیق، خوبی؟ بخیری؟ جان جوره؟ خب، ما در خانه ایم، بیا بری دیگه، آدم چکر بری، چطور؟ خب، سیه، بیخی سیه، ما این به ایشم آمادم دیگه. خداحافظ. کجا موری؟ بخشای بیگاه چیز خیلی پخته کنم؟ هر چیز مخری بخور دیگه، در ما چیز زور از ما چر سوال مونه؟ فقط بگی ما قدر در غم استویم. آها، نک دروی امزو خاتون زوار. قنجگه دختران خو تمام روز مره چکر می‌زنه، بازار مره خرید مونه. ما سیل کو رقم یک پرنده وار زندانیم، نمی‌تونم بیرون برم، نمی‌تونم تلفن بگیرم. ای هم شد زندگی. باشت برم بخشا بیگاه که خیلی پخته کنم. نل که ما جنجال شم شروع میشه. آ پیسه به کجا کده؟ وای، اور ما کالار که ششتم ده بله میز اشتم. کالار که ششته ده بله میز اشته. سیل کو رفیقان کلگیش رفته از بار از تو. تو اینی می رقم بی‌عقلی نه؟ قد از تو از پس میگه ما چی رقم زندگی کنم؟ ایو، ها، خالم زنگ زده. الو خالای. سلام، خوبی؟ بخیری؟ جان تو جوره؟ شما خوبی؟ تشکر، کلگی خوبه. خودگان شم خوبین؟ خو، در عروسی چر نمادین؟ خو، تشکر، جور باشی. خوبی دیگه، خوشی میگذره. خانه از ما مین؟ خو، خوب است خاله جان، باین بس. یا منتظریم. خب خداحافظ، صحیح دیگه، خوبه، بخیر باین. زینب، او زینب. او. بیا اینجا. وی، به نظر می آدم شده. باش برم، کار داره. چه کار داشتی مره؟ صبح خاله مه میایه، خو؟ خو. خانه رو خوب تمیز مونی دیگه. دیگ میگ مونی، خود هم حق نداری که بایی داخل خانه. چرا؟ حق نداری. ما تو نگفتم چند دفعه میمان گفتم که آمد داخل خانه نمایی. یعنی می رقم است دیگه. اون ده آشپزخانه هم دیگ کو، باز ما مایم خودیم نان رو موبرم. خو صحیح. آره، یالم برو دیگه، خانه رو تمیز کو که صبح رو باز گپ سر از ما جور نکنه که چه رقم خود تو گرفته. خب ما این رفت. آره. الو، الو، سلام بابای، خوبی؟ جان تو جوره؟ شکر خوبم. آبا، ای رقم زندگی نمیشه. صبح خاله شازیه میه، مر مگه تو دیگ کو، تمام کارا کنو، مقصد خود تو نی که آبروی مره. حال ما چیز کار کنم من بایزی؟ مر ای رقم نمیله. ما حالی هم تلفن را دوزی کدم که بایم قنگه از تو گپ دیم. مر مگه نه بیرون برو نه تلفن رو بگر. حال ما چیز کار کنم؟ خو چی ما را ده هیچ چیز حق نمیده، هیچ اجازه نمیده. ای رقم زندگی خو نمیشه نه؟ هر روز خدا یک گپ. اون روز هم تلفن را از دستم گرفت، ما گپ زده نتانستم. زندگی خو ای رقم نمیشه نه؟ روز اول هم فکر ندین شما درباره از ما. ما حال چیز کار کنم؟ خو ما او رقم زندگی کده نمی‌تونم دیگه. خو چی نه گپ گوش مونه نه دیگه. شما اصلا درباره از ما در روز اول فکر نکردین. حال ما چیز کار کنم؟ زندگی خو ای رقم نمیشه نه؟ قطع کو. الو، بیا باز گپ بزنی خو. بیا این طرف بیا. تیز تیز بیا. مره تلفن ده. مره تلفن ده. سم دو زنگ زدی؟ آره. از چیز خاطر زنگ زدی؟ او چی دقش دادم. می‌خواستم امراش گپ دیم. برو، اونجا بشی، پس ما گپ زدو تو نشون دی. برو تیز برو. ما قد از تو کار دارم. حال ما تو نشون میدیم باز. خو، خو. ده آبیخ زنگ زدی؟ همی تو ده تو مفهمی یا نمفهمی؟ ما تو نگفتیم دیگه حق زنگ زدن نده ده کس؟ ها؟ ما پشت آبیخ دق شدم. قنجگش می‌خواستم گپ دیم. تو دق شده، تو رو گفتم بیا برو تو ده خانه آتیت برسونم. از پاس زنگم می‌زنه. دیگه حق زنگ زدن نداره، فهمیدی یا نه؟ دیگه زنگ نزن، فهمیدی؟ گریه از زیر سکپسه. بالچ برو. خسته شدم دیگه از ای رقم زندگی.